بتزمت ولدو متيولو تنسو بعجب متقبلو هاي بتزردو زفلتو مرحبا بالحان مساء ويلكم فيلكومن بنفينوتو نبلو عبو نقدر حبو ما يوعينا قرو نحسبو نبلعيو نستيو نزقبو نمامكو قابن دربو نسنيو نخببو بتروبا بتقبو مسعبيخ عجبو يمهار يزنعيو ينببو تبهلي تاريخ عدبو عدرخا نبلو نلابو عدرخا أحلفكا غيتهبو نحلاف مقدي نودبو جرمن بزيكا بالتفرين أب عالم أزين هبوبات زخونا كم BMW أودين فولكسفاغنن زعمسلا مكاين بناي سبورت جاماتاتن ألباساتن أديداسن بومانون تفلتيا كاب مستيات بيتنا تركيناتو لزلا كتما نورنبرغ نوغد معراب أستاد 25 كيلومتر مس النقعاز نتكالات أديداسن بومان كأند مقامت إتهم زخونت نيشتي هيرزوغ ناوراخ استبهلت قشاد نركب زوملومي أب أأጋርና رجسنا يوم نخيل زلنان تخدينا يوم نزاور زلنا فريات أديداسن بومانجن وننتو كابي زماتون بخمي استبقسون يوم نمدساس نلومي ناب كتما هيرزوغ ناوراخ تزاويرنا لنا مسانا صنحو أدولف داسلرن رودولف داسلرن استبهلو كلت أحوات بشحنت شعات 224 عامة مهرت أب هيرزوغ ناوراخ جرمن بحبار حدا ناي جاما فابريكا مسريتهم اتتكال ناي سبورت جاماتات زفري فابريكا إنيرو قلتي فقاء أب هزبي تقبالنت كركب كيلو بفلاي أب شحنت شعات 236 أب برلين أب زتخايدة ناي أولمبيك تسوتا حدا عبي زنا زنبرو أمريكاوي أتليت نايتهم أحوات جاما جيرو أب وددر بمستافو تكال أديداس عبيشم كقوانات كيلو أب أوان كالأي كوينات عالم زوم كلت أحوات بولك أوي نبيتسب قداين ببوليتيكان نحد حدهم كالسمامعو سلازي كالو كتافاننو جميرا أب شحنت شعات 240 تنكا فتوم كفلاليون بب ما قدوم سرحهم كسالتون وسينام أدولف داسلر أدي زبل كتسلسم سلازنبرو مسنايا بوسم حوسا بيلو أديداس زبل تكال كمسرتن كالو حاو رودولف داسلر كا نتدحيرو ناب بوما زغيرو أبت أوانجن رودي كبل زسميو كالي نايبعالو تكال مفره ناي سبورت جاماتات مسرته كلتي كا ببوغنوم كاب جرمن وطاي بعالم درجة فلوطات أفريتي ناي سبورت جاماتات كونو تسلقي نايزوم أحوات جن أبوم طرح تحتصيرو أي ترفن اتا زنبروا كتما هيرزوغ ناوراخون تساقعي أديداسن بومان بمحاز ناب كلتا تمقلت ناي كعسو اقري كلابات دكواناتن كساب ناي كتما هيرزوغ ناوراخ ناي متخخال تساقر رئيسي تكالات كي ترفه وي مس أديداس وي مس بوما كوغونو نيروام أديداسن بومان نهبوبات أتليتاتن كلاباتن فرياتهم لبيسهم كتساوتو يكادادمو لهم نيرام بزخاء بيلي ناي بوما فرانس بيكنباور كا ناي أديداس فريات وديم تتساوتو تكالات أديداسن بومان بعالم درجة أزيو لعل تقبالنات كرخبون كلو أب منغزم كلت أحواز زنبرت الإجن نام نبورك من لسايك ألن زم عوتاتن عيوناتن أحوات لومي كلت يوم بهوات اللون مسراتي أديداس أدي داسلر بعلى 3 شحنت شعات 200 توليدو أب مسكرم شدشته شحنت شعات 278 كا عارفو كساب وان عرفتو نا أديداس يمرح نيرو حاو رودولف داسلر بشحن 898 توليدو ب27 تقمتي شحنت شعات 274 عارفو اتزقرم كلتيهم أب كتما هيرزوغ ناوراخ عارفهم أبتا ختما كوا أنت تقبرو أب حدا مقابر نخيك بروغن أب استرح حق ناي مقابر السفرائيهم حمد أدام لبيسهم اتبهيواتن كاللوز نبرهم تسألئي كساب مقابر حيزوما بموراد اتفل اليوم كساب كندي عميق كم زنبره نخلو بروح كخون زخاله حما ترخبو نيرو أديداسن بومان ولاون دحرموت مسردتهم أب عالم أزيو استمرت بلوص ناي سبورت جاماتاتن ألباساتن زفري زلو تكالاتيهم إزوم تكالات لومي بورشا ناب بيتسب سجيروم زيكونو زم حضرو زلو واننتهم نايبركيو أدي داسلر أب شحنت شعات 278 مس عرفه فلما بعلت بيتو تاني حقا ولادو نتتكال يمرحو نيرم
ولاد ኣዲዳስለር ብ1987 ምስ ሞተ ግን ትካል ኣዲዳስ ናይ ብርኪ ትካል ኮይና ፑማ እውን ንሒደት እዋናት ኣብ ትሕቲ ቁፅፅር ቤተሰብ ኣትያ ነይራ እያ ድሓር ግን ንሳ እውን ከም ኣዲዳስ ብብዙሓት እትውነን ኣህጉራዊት ናይ ብርኪ ትካል ኮይና ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ሄርዞግ ናውራኽ ንእሽተይ ቁሸት እያ ኮይኑ ግን ኣብ ዓለምና ብኣትሌቲክስ ስፖርትን ሙዚቃን ዓብዪ ዝና ዝረኸቡ ኣዝዮም ህቡባት ውልቀ ሰባትን ክለባትን ይበፅሕዋ እቶም ፍሉጣት ሰባት ናብታ ከተማ ዝመፅሉ ቀንዲ ዕላማ ወይ ምስ ኣዲዳስ ወይ ምስ ፑማ ናይ ስራሕ ወይ ናይ መዋዓውዒ ውዕላት ንምፍራም እዩ ንኣብነት ብምኽንያት ኣዲዳስ ናብታ ከተማ ካብ ዝበፅሑ ህቡባት ውልቀ ሰባት ዴቪድ ቤክሃም ሜሲ ስነ ጥበባዊ ፋረል ዊልያምስ ክንጠቅስ ንኽእል ናብ ፑማ ብምኽንያት ስራሕ በኣካል ኣብ ከተማ ሄርዞግ ናውራኽ ካብ ዝመፁ ኸኣ ከም ስነ ጥበባዊት ሪሃናን ተፃዋቲ ቴኒስ ነበር ቦሪስ ቤከርን ክንፅውዕ ንኽእል ኣዲዳስን ፑማን ስለምንታይ ከምቶም ዓበይቲ ናይ ዓለምና ትካላት ናብ ኣሜሪካ ዘይገዓዙ ዝብል ሕቶ ይለዓል እዩ ዘይተፈተነ እውን ኣይኮነን ኣሜሪካ ብዘለዋ ፅልዋ ብኣውፈርቲ ኣቢላ ንትካላት ፑማን ኣዲዳስን ንምጥቕላል ፈተነታት ኣካይዳ እያ ግን ኣይሰለጣን እዞም ክልተ ኣሕዋት ኣብ ጀርመን ኣብታ ናይ ዓደቦኦም ርስቲ ዝኾነት ከተማ ሄርዞግ ናውራኽ ክፀንሑ እዮም ወሲኖም ዘፍርይዎ ንብረት ኣብ ጀርመን ዝፈረየ ወይ ሜድ ኢን ጀርመኒ ዝብል ስም ክኸስርዎ ይደለዩን ነቲ ስራሕ ብቑዓት ዝኾኑ ሰራሕተኛታት እቲ ትካል እውን ኣብ ከባቢኦም እዮም ነይሮም ሎሚ ኣብ ዓለምና ናይኪ ኣብ ቀዳማይ ደረጃ ክስራዕ እንከሎ ኣዲዳስን ፑማን ከዓ ኣብ ካልኣይን ሳልሳይን ደረጃ ይስርዑ ኣዲዳስ ብ$23 ቢልዮን ሃብቲ ፑማ ከዓ ብ$9 ቢልዮን ዓርሞሸሽ ዝኾነ ቁጠባ ይንቀሳቐሱ እዛ 25,000 ነበርቲ ጥራሕ ዘለውዋ ከተማ ሄርዞግ ናውራኽ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ናይ ትምህርቲ ስርዓትን ጽቡቕ ዝኾነ ቁጠባዊ ብልጽግናን ዘለዋ ከተማ ኮይና ንተፈጥሮ እውን ኣዝያ ቀረባ እያ ብሰንኪ ትካላት ኣዲዳስን ፑማን ካብ መላእ ዓለም ዝመፁ ወከልቲ ዝተፈላለያ ትካላት ኣብዛ ከተማ ስለ ዝቕመጡ ንዓለም ክፍቲ ዝኾነት ከተማ እውን እያ ካብ ከተማ ኑሩምበርግ ኣዝያ ቀረባ ስለ ዝኾነት ብዘይ ፀገም ብምዕርፎ ነፈርቲ ኑሩምበርግ ትግልገል ብመኪና እውን ኣብ ውሽጢ ፍርቂ ሰዓት ናብ ከተማ ኑሩምበርግ ምብፃሕ ይከኣል ኣዲዳስን ፑማን ዝመስረቱ ክልተ ኣሕዋት ብ1924 ኣብዛ ከተማ ንስራሕ ክብገሱ እንከለው ናብዚ ደረጃ ክበፅሑ እዮም ኢሉ ዝገመተ ፍጡር ፈፂሙ ይነበረን ንዘመናት ወላውን ነቲ ኣሰቃቂ ካልኣይ ኩናት ዓለም ሓሊፎም ክሳብ ሎሚ ናይ ዓለምና ፀለውቲ ትካላት ኮይኖም ክቕፅሉ ምኽኣሎም ከዓ ኣዝዩ ዝገርም እዩ ከተማ ሄርዞግ ናውራኽ ኣብ ዞባ ባየር እያ ዘላ ዞባ ባየር ኣብ ጀርመን ብስፍሓት መሬቱ ዝዓበየ ዞባ እዩ ብቁፅሪ ህዝቢ ከዓ ካብ 16 ዞባታት ጀርመን ኣብ ካልኣይ ደረጃ ይስራዕ ኣብዚ ዞባ ብዘይካ ትካላት ኣዲዳስን ፑማን ካልኦት ናይ ኣውዲን BMWን ናይ መካይን ትካላት እውን ኣብ ውሽጡ ዝሓቆፈ እዩ ጋንታ ባየር ሙኒክ እውን ናይዚ ዞባ ፍሉጥ ናይ ኩዕሶ እግሪ ጋንታ እዩ በዚ ምኽንያት ዞባ ባየር ሰፍ ዘይብል ቁጠባ ዝተሰከመ ዞባ ምዃኑ ይንገረሉ ናይዚ ዞባ ርእሰ ከተማ ዝኾነት ከተማ ሙኒክ ኣብ ጀርመን ብዕቤታ ድሕሪ በርሊንን ሃምቡርግን ኣብ ሳልሳይ ደረጃ ትስራዕ እሞ ክቡራት ተኸታተልትና ናይቶም ወትሩ ካብ ኣባይትና ዘይጠፍኡ ናይ ኣዲዳስን ፑማን ጫማታትን ኣልባሳትን ድሕረ ባይታ ብመጠኑ ነዚ ዘቕረብናዮ ይመስል ነቶም ትካላት ብኣካል ኬድካ ብደገን ብውሽጥን ምዕዛቡን ይከኣል እዩ ኣብኡ እውን ብሚእታዊት ዝቐነሱ ዋጋታት ክፀንሑና ይኽእሉ እዮም መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي